حراين بار بزعبا كله سراحنا السرارحون ترى تسمع معنا لنا حنت نجر جن كوس خاز دلي نجر الله سلمى بزعبا مرج أدرف مالتي أمرج أدرفي الزيخات أنقون قدوسن تكون كتكيل لك مهنياتو درفنتي معلتي يطبقون يتصيقون سلازخون نوعو زي وكل درف الحرات ولا هون كانت معلتي صيق هاي لها مالتي نوعو زوكلن زدمق ندرف الحر واللي حادمه نتوراي ويدما نت معلتي دمقه توسخ كالو ويدما صباقه وسخ كالو لها مالس سلازخونه اب درفي ازيخا قدوسن طنقون كتكون لك زدالخوم درفتات አለው ንሶም ክሰደልካይ ንሶም ንበይኖም ካኣخلها ስለዘይኽእሉ ናይ ባዕልኻ ደርፊ ክትመርጽ ወይ ክትውስኽ ግዴታ ስለዝኾነ ግን ተገዲስካ ነቲ መዓልቲ በቕዕዮም ነቲ መዓልቲ ይኾንኦም ዝበልካዮም ደርፍታት መሪጽካ ክትጥቀም ብሕጀት ሒዘ ክላወወካ ይደሊ እዞም ነቲ መዓልቲ ዘይጠቕሙ ዘይበቕዑ ነቲ መዓልቲ ዘይጸብቑ ምንም ትርጉም ዘይብሎም ደርፍታት ኣብቲ መዓልቲ ከይትውልዕልና ሓደራኻ ክብለካ ፈቱ ምክንያቱ ከም ተቐዲመ ዝበልኩኻ ደርፊ ነቲ ጉዳይ የጸብቆን ይጽይቆን ስለዝኾነ ስለዚ ምስቲ መዓልቲ ምስቲ ጉዳይ ዝኸይድ ደርፍታት ተገዲስካ ክትመርጽ ክትክእል ኣለካ በዚ ተስማዕሚዕና ክንከውን ተስፋ ገብር ስለዚ ኣብዛ ጉዳይ እዚኣ ከይተሕፍረኒ ኣዚኻ ተገዲስካን ተጠንቂቕካን ደርፍታት ክትመርጽ ኣለካ